स्वयं कतार के नासी गुलशन रोमानिया के अंत मानिया के फाजिल जवानो अलविदा प्यार शेख इदरीस के अल्फाज से मैं सदूदू किसी तरह कोई अपने हाथों पे फजा में लहराकर अलविदा ए दीन हक के पास मानो अलविदा। ये जितने खड़े हैं ये अहबाब इस फजलाए नोमानिया को अजमत को दाते हैं और हाथों को फजा में बुला وعلومهم آمين. قال باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم قال النبي صلى الله عليه وسلم كلمتان سبحان الله وبحمده سبحان الله العظيم. جزاك الله وأكرمك الله. نستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل إمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله أبي المغيرة بن بردزبة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى رضي الله تعالى عنه وعنهم قال قال النبي صلى الله عليه وسلم سبحان الله وبحمده سبحان الله العظيم قلت بحمده سبحان الله العظيم صدق النبي الرؤوس مشر جران قدر ومحترم ومكرم شيخ الحديث دالوم جامع نعماني شيخ الحديث محمد فقير صاحب زيد مجدهم او دا جامع نعمانية فقهاء عظام او دا جامع طول شونا باندي اذا دي وی چیرا باغ روز باندې اکثر عوضی په باب او په حدیث کې دا کدي مخ کې ویلو خبر نو د دې باب متعلق ټول تفصیل اغراض د امام بخاری د انعقاد د ترجمه الباب نامه ویلې ده او شرح د حدیث په درته کړی کلمتان حبیبتان یوم دراویانو حالات درته ذکر کړل اخره پورې د ترمذی کې څومره راویانو یو فضیلت درته حاصل شو چې تا نه خدای پاک د رسول الله مبارک د حدیثو د
ریکارډ مو کې سټیج ته راوړي. तो कम जाएगी तो बोला मसवार है क्या لا سجد كان ليك غوري شو ده يا ابو ده خسرة أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال رسول الله صلى الله عليه وسلم النكاح سنتي ومن رغب عن سنتي فليس مني. هذا ربانية جستا وفدغ كول كي فدغ نمبل شركة دون ندري محمدي ورکل دا وردکلا ونعشاء قول الاختلافات والأمر ودينا قصد ذوات السفر إلا لمن بخير السفر برحمة حساس